أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، بۇ قېتىمقى بىزنىڭكى دەرسىمىز ھەجنىڭكى ئۈستىدىكى دەرس بولىدۇ. مانا ئالدىنقى دەرسىمىزلەردە مانا ئىسلام دىنىمىزنىڭكى رۇكنى بولغان، يەنى بەشىنچى رۇكۇن، يەنى ھەجنىڭكى ئۈستىدە توختالغانتۇق. ھەجنىڭكى ئۈستىدە توختىلىپ، مانا ئېھرامنى قانداق باغلاش، نەدە باغلاش، قايسى ۋاقىتتا مانا باغلاش دېگەن مەزمۇندا توختالغان ئىدۇق. ئەمدى ئېھرام باغلىدى دېگەن گەپ، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ مىقاتقا كېلىپ، مىقاتقا كەلگەندىن كېيىن ھەج ئايلىرىنىڭكى ئىچىدە ياكى ھەج ئاي بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆمرە قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ يەرگە كېلىپ بۇ ئادەم مانا تەرەت ئالىدۇ ياكى غۇسۇل قىلىدۇ، بۇ غۇسۇل قىلىش ئەپزەل. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئۇ ئادەم رەسمىي نىيەت قىلىپ، يەنى لەببەيكە، ھەج لەببەيكە، يەنى لەببەيكە ئاللاھۇممە لەببەيك، يەنى لەببەيكە ھەججەتەن ياكى ئۆمرەتەن دەپ مۇشۇ تەلەپپۇزنى قىلىش ئارقىلىق رەسمىي ئۇ ئادەم ئېھرامغا مانا كىرگەن بولىدۇ. ئەمدى ئېھرامنىڭكى كىرگەنلىكىنىڭكى زاھىرىي تەرەپتىن ئۇقتۇرۇشتا، بۇنىڭدا قايسى بىر كىيىمنى كىيسە بولىدۇ، ئەمما يىپتە تىكىلگەن، يىڭنىدە تىكىلگەن بىر كىيىمچۇ بولماسلىقى كېرەك. مەيلى قايسى رەڭ بولسا بولىدۇ ئەسلى شەرئىيدە. ئەمما شۇنىڭكى ئىچىدىكى ئەڭ ئەپزەل ئاق رەڭ بولۇشى كېرەك دېدۇق. ئۇ ئادەم ئەمدى ئۇ يەردە لەببەيك ئاللاھۇممە لەببەيك دەپ شۇنىڭ بىلەن ئېھرامنى ئاتىپ، يەنى ئىزار، رىدادىن ئىبارەت بولغان ئىككى پارچە نېمىنى، ئۇ ئادەم رەسمىي ئەمدى ئېھرامغا كىرگەن بولىدۇ. يەنى ئېھرامغا كىردى دېگەن گەپ. يەنى بۇ ئادەم قانداقكى نامازغا قۇلاق قېقىپ، ئاللاھۇ ئەكبەر دەپ مانا قۇلاق قېقىپ، يەنى بۇنىڭكى ئىسمىنى تەكبىرەتۇل تەھرىمە دەيتتۇق. يەنى ئۇ ئادەم شۇ ئېھرام باغلىدى دېگەن گەپنىڭكى ئۆزى، ئۇ ئادەم رەسمىي ئىبادەتنىڭ ئىچىگە كىرىپ بولدى بۇ ئادەم دېگەن گەپ. نامازنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاللاھۇ ئەكبەر دەپ قۇلاق قاققان ۋاقتى ئۆزىدە سالام بەرگۈچىلىك بولغان ئارىلىقتا مانا ئۇنىڭ ئىچىدە بىر قانچە پائالىيەتلەر بارتى. شۇنىڭغا كىرگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى نورمالدا دۇنيادا قىلىدىغان ئىشنى قەتئىي قىلىش، گەپ قىلىش، يېيىش، ئىچىش، مېڭىش، ئۇيۇ-بۇيزۇ قىلىش، مانا ئۇ يەر بۇ يەرنى ئويناش ياكى كۈلۈش دېگەنلىدەك بۇنداق ئىشنىڭكى ئۆزى نامازنىڭ ئىچىدە قەتئىي بولمايتتى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ھەج قىلغان ئادەم ياكى ئۆمرە قىلغان ئادەم شۇ مىقاتقا كېلىپ، مانا غۇسۇل قىلىپ، تەرەت ئېلىپ ياكى مانا ناماز ئوقۇغاندىن كېيىن رەسمىي ئېھرام باغلاپ قان بولغاندىن كېيىن، لەببەيك ئاللاھۇممە دەپ، بۇنىڭ بىلەن بۇ ئادەم شۇ ئېھرام باغلىغاندىن تارتىپ تا شۇ ئېھرامدىن چىققانغا قەدەر ئۇنىڭكى ئىچىدە بىر مۇنچە ئىشلار بار، ئۇنى قىلىشقا قەتئىي بولمايدۇ. بۇ قانداقكى نامازنىڭ ئىچىدە، مانا سالام بەرگۈچىلىك ئارىلىقتا قانداقكى ئىشلارنى قىلسا، مانا بولمايدىغاندەك، بۇ ھەجنىڭكى ئىچىدىمۇ ئېھرام باغلىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ ئېھرامدىن چىققانغا قەدەر، مانا بىر مۇنچە ئىشلارنى قىلىشقا قەتئىي بولمايدۇ. شۇنىڭ ئىچىدە شۇ ئېھراملىق ھالەتتە بار تۇرۇقلۇقى، يەنى بىر مۇنچە ئىشلارنى قىلىش شەرئىي تەرەپتىن بۇنى رۇخسەت قىلىنغان. يەنى ئېھرام باغلىدى دېگەن گەپ. يەنى ئۇ ئادەمنىڭكى شۇ ئېھرام باغلىدى، ئەسلى ئەرەبچە گەپ، ئەھرەمە يۇھرىمى، ئېھرام باغلىدى دەيمىز بىز ئۇيغۇرچىدا. يەنى ئېھرام باغلىدى دېگەن گەپ، يەنى ھازىردىن باشلاپ ئۆزىگە شۇ ئېھرام، يەنى شۇ پائالىيەت تۈگىگەن قەدەر بىر مۇنچە شەرئىي تەرەپتە قىلىشقا قەتئىي بولمايدۇ دەپ بەكىتىلگەن بىر ئىش بار. شۇ ئىشنى قىلىشقا بۇ ئادەم ئۆزىگە ھارام قىلدى دېگەن گەپ. يەنى قەتئىي قىلسا، مانا بولمايدۇ دېگەن گەپ. بۇنىڭكى ئەسلى ئېھرام باغلىدى دېگەننىڭكى ئەسلى مەنىسىچۇ مۇشۇنداق بولىدۇ ئەمدى. ئاندىن كېيىن ئېھرام باغلىغان ۋاقتىدىكى ئۆزىدە بىر ئويناش نېمە ئەمەس. ئېھرام باغلىنىڭكى ئالدىدىكى ھالەت بىلەن ئېھرام باغلىغاندىكى ھالەت قەتئىي ئوخشىماسلىقى كېرەك. ئۇنىڭ ئىچىدە بىر قانچە ئىشلار بار، ئۇنى قەتئىي قىلىشقا بولمايدۇ. بۇ ئادەم شۇ ئېھرام باغلىدى، ئېھرام باغلىغاندىن كېيىن مانا نورمال بىر ھالەتتىكى پائالىيەتلەرنى ۋە ھاكازانى مانا ئەسلى تەبىئىتىدە بۇنى قىلىشقا بولمايتتى. لېكىن شەرئىيدە بۇنىڭكى بىر قانچە ۋاقىت ھەم ئۆزى ماڭىدىغان ۋاقىت ئاشۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا مەلۇم دەرىجىدە بىر نەچچە ئىشلارنى رۇخسەت قىلدى. يەنى قىلسىمۇ بولىدۇ، دېدى. شۇنىڭ ئىچىدە يەنە بىر مۇنچە ئىشلارنى قەتئىي قىلىشقا مانا ئۇنىڭدىن توستى. مانا ئۇنىچۇ قىلماسلىقچۇ كېرەك. بۇ قانداقكى نامازنىڭكى ئىچىدىكى ھالەت بىلەن نامازنىڭكى سىرتىدىكى ناماز ئوقۇمايدىغان ھالەت قەتئىي ئوخشىمىغاندەك، ئېھرام باغلىغاندىن كېيىنكى ھالەت بىلەن ئېھرامدىن چىققۇچىلىك ئېھرامنىڭكى سىرتتىكى قىلمىغان ئېھرام باغلىمىغان ۋاقتى قەتئىي ئوخشىماسلىقچۇ كېرەك. ئەمدى چوڭ بىر پائالىيەتنىڭكى ئۆزىنى، چوڭ بىر پەرزنىڭكى ئۆزىنى، يەنە شۇنىڭدەك، مانا ئاللا تائالا مانا مېنىڭ ئۆيۈم دەپ، ئۆي ئۆزىنىڭكى، ئەمدى ئاللاغا ئۆي لازىم ئەمەس زادى. شۇنداق بولسىمۇ ئۆزىگە مەنسۇپ قىلغان بىر ئۆينى مېنىڭ ئۆيۈم دېدى. ئۇنىڭكى ھۆرمىتىنىڭكى ئۈچۈن ئاشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئاشۇ، بىر قانچە يۈز كىلومېتىر يىراقلىق يەردىن ئۇ ئادەم مانا ئېھرام باغلاپ، ئۇنىڭ ھۆرمىتىنى ساقلاپ، مانا مۇشۇنداق بىر ئىشلارنىچۇ قىلىش كېرەك. بۇ ئادەتتىكى ئىشچۇ ئەمەس. بۇ مۇنداق قىلىپ قويىدىغان ئىش ئەمەس. ئەمدى مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، شۇ ئېھرام باغلاپ، ئېھرامدىن چىققۇچىلىك بولغان ئارىلىقتا، مەسىلەن، مەدىنە بىلەن، مۇشۇ مەككىنىڭكى ئارىلىقى 400 نەچچە كىلومېتىر. ھازىرقى دەۋرىمىزنىڭكى ئۆزىدە، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ مەدىنەدىن چىقىپ، ھېلىقى زۇلھۇلەيپىگە كېلىپ، ئۇ يەردە ئېھرام باغلاپ، شۇ ياكى ئۆمرە يا ھەج، ئەمدى ھەجنىڭكى بىر قانچە كۈنلۈك نېمىسى بولىدۇ. ئەمدى شۇ ئىشنى قىلىپ بولغۇچىلىك بىر قانچە 10، 15 كۈن ۋاقىت كېتىدۇ. كېتىتتى بۇرۇنقى ۋاقىتنىڭكى ئۆزىدە. ھازىرقى ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ئەگەر ئۆمرە قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ياكى باشقا يەردىن، ئېھرام باغلاپ كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، ھېچ بولمىدى دېگەندە، راھەت ئادەم ئاز بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەرەمدە، مانا 2-3 سائەتنىڭكى ئىچىدە بۇ ئۆمرە پائالىيىتى تۈگىتىدۇ. ئەمما ھەج پائالىيىتىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ھەجنىڭكى شۇ ئېھرام باغلىغان ۋاقتىدىكى ئۆزىدىكى شۇ ئېھرامنىڭ ئۆزىگە قالاقلىق بولىدۇ. ئۇ ئادەمنىڭكى ھەجى ياكى ھەج ئىپراتمۇ، يا ھەج قىرانمۇ، ياكى ھەج تەمەتتۇمۇ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن بۇ ئادەمنىڭكى بۇ ئېھرامدىن چىقىش ھالىتى مانا بىر قانچە كۈن، كېتىپ قالىدۇ. بىر قانچە كۈن كېتىپ قالغاندىن كېيىن شۇ جەرياننىڭكى ئىچىدە شۇ ئېھرامدىن چىققانغا قەدەر، يەنى شەيتانغا تاش ئاتقانغا قەدەر بۇ ئادەمنىڭكى مانا شۇ جەريانىدا قىلىشقا قەتئىي بولمايدىغان مانا بىر مۇنچە نېمىلەر بار، ئىشلارچۇ بار. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئىشتىن ساقلىنىشچۇ كېرەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىشلارنىڭكى ئېھرام باغلىدىما؟ ئېھرام باغلىغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى بىرىنچى بولۇپ، ئۇ ئادەمنىڭكى شۇ ئېھراملىق ھالەتتە قىلىشقا قەتئىي بولمايدىغان ئىشنىڭكى بىرىنچىسى رەپەس. رەپەستىن ساقلىنىش كېرەك. رەپەس دېگەن بۇ نېمە دېگەن ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە فلا رفث ولا جدال ولا، فلا رفث ولا فسوق ولا جدال في الحج دېگەن ئايەت بار. ئانداق بولغاندىن كېيىن ھەجنىڭكى ئۆزىدە، يەنى ھەجدە ئېھرام باغلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەجنىڭكى پائالىيىتى تۈگىگەن قەدەر، ئېھرامدىن چىققان قەدەر شۇ ھەج قىلغۇچى ئادەمنىڭكى ھەرگىز مانا رەپەس ئىشنى قىلساقچۇ بولمايدۇ. يەنى جىما. يەنى ئەر-ئايال كېتىپ قالغان ئەر-ئايال بىللە، مەسىلەن، ھەج ياكى ئۆمرە قىلغان بولسا، شۇ ئۆمرىدىن يا ھەج، شۇ ئېھرامدىن چىققان قەدەر ئۇ ئادەمنىڭكى جىما ۋە جىماغا ئالاقىدار بولغان ھەر قانداق گەپ-سۆز ياكى شۇ ئايال بىلەن شۇ جىنسىي مۇناسىۋەتكە ئالاقە بولغان چاقچاق يا گەپ-سۆزنىڭكى ئۇ ئىشلارنى ھەرگىز قىلىشقىچە بولمايدۇ. بىر يەرنى تۇتۇش، سىلاش، گەپ قىلىش، تۇتۇشقا ئەسلى، مانا گەپ قىلىشقىمۇ ھەرگىزچۇ بولمايدۇ. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئىسلام دىنىمىزدە، مانا قۇرئانى كەرىمدە دېگەندەك، فلا رفث. ئۇنىڭدا ھەرگىز جىما، جىماغا ئالاقىدار بولغان، ئەر-ئايالنىڭكى مانا شەھۋىتىنى قوزغايدىغان، ئۇنىڭكى مانا، ھەۋىسىنى قوزغايدىغان، لەززەت ھاسىل قىلغان ھەر قانداق گەپ-سۆز ۋە قىلىقلارنى قىلىشقا قەتئىي بولمايدۇ. مانا بۇنىڭدا نېمە قىلىش كېرەك؟ ساقلىنىشچۇ كېرەك. بۇنى ئەرەبچە تىلدا رەپەس دەيدۇ. ئاندىن كېيىن يەنە ئايەتتە ۋەلا فۇسۇق. مانا پاسىقلىق قىلىشقا مانا قەتئىي بولمايدۇ، ئۇ يەردە دۇرۇسچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى پاسىق دېگەن ئەسلى، يەنى پەسەقەنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى چىقىپ كېتىش. يەنى ئىسلام دىنىنىڭكى ئۆزىنىڭكى بەكىتىپ ما يەردە تۇرۇپ، ما ئىشنى قىلىڭ دېگەن يەردە توختىماي، ئۇ ئادەمنىڭكى سىرتى شۇ چەكتە شۇ چىقىپ كېتىش. يەنى ھارام، مەسىيەت، گۇناھكار بولىدىغان، مانا ھارام بولىدىغان ئىشلارنىڭكى ئۆزىنى ئۇنىچۇ قىلىشقىچۇ بولمايدۇ. مەيلى ئۇ ئىشنىڭكى ئۆزى، مانا ئېھرامدىنكى سىرتقى ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھارام ئىشلارنى، گۇناھ ئىشلارنى قىلىش ئۇ قاتتىق نېمە، ئۇ ھارام. بولۇپمۇ ئېھرام باغلىغاندىن كېيىن مۇشۇنداق ھارام ئىشلارنى قىلىش، غەيۋەت قىلىش، غەيۋەت قىلىش، مانا غەيۋەت قىلىش، خەقنىڭكى ئابرۇيىنى تۆكۈش، مانا مۇسۇلمانلارنىڭ ئىناۋىتىنى تۆكۈش، ئوغرىلاش، ئۇرۇش، تىللاش، دېگەنىدەك ھاقارەتلەش، مانا دېگەنىدەك بۇنداق بىر ئىشلارنى قىلىشقا قەتئىي بولمايدۇ ئەمدى. يەنى ئىسلام دىنىمىزدا ھارام دەپ بەكىتىلگەن بۇ ئىشلارنى، گۇناھ دەپ بەكىتىلگەن ئىشلارنىڭكى مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، بۇنىڭدىن قەتئىي نېمە قىلىش كېرەك؟ ساقلىنىش كېرەك. ئىككىنچىدىن، ۋەلا جىدالە، يەنى ئۇرۇش تالاش قىلىشقا مانا قەتئىي بولمايدۇ. يەنى بىللە ماڭغان ھەمراھى بىلەن گەپ تالىشىشقا، ئېھرامنىڭكى شۇ باغلاپ، ئېھرامدىن چىققان قىلىۋالغۇچىلىق ئارىلىقتا، مانا گەپ تالىشىشقا، ئۇرۇشۇشقا، ۋارقىرىشىش، جارقىرىشىشقا. شۇنىڭدەك ئۆزىنىڭكى، مەسىلەن، مانا قۇلى باركەن بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدەك، ئۇ يا ئۇنداق قىپسەن، بۇنداق قىپسەن دەپ، مەيلى ئۇ قۇل بولسۇن، يەنە بىر ئادەم بولسۇن ياكى ھايۋاناتلار بولسۇن، ئۇنى جار-جۇر ۋارقىراپ، بۇنداق قىلىشنىڭكى ئۆزى، مانا ئىسلام دىنىمىزدا قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە مانا مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزى، مەن ئۆمرە قىلدىم ياكى ھەج قىلدىم دەپ، مانا مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزىنى ئۆمرىنىڭكى شۇ ئېھرامنىڭكى ئىچىدە تۇرۇپ، مانا مۇشۇنداق قىلىۋاتقان ئىشلارنى كۆرۈۋاتىمىز. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇنداق ئىشلارنىڭكى ئۆزىدىن بۇنى دىققەتچۇ قىلىش كېرەك. ئەمدى يەنە بىرسىگە ئېھرام باغلىغاندىن كېيىن، يەنى ئېھرام دېگەن رىدا ۋە ئىزاردىن ئىبارەت بولغان ئىككى ئاق لاتتا بولغان بولىدۇ. بۇنى مانا ئالدىنقى دەرسىمىزدە بۇنى دېدۇق. ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئېھرام باغلىغاندىن كېيىن، ئېھرام چىققىچە بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە مانا كوينەك، ئىشتان دېگەن نەرسىنى، يەنى يىپتا تىكىلگەن مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى قەتئىي كىيىشكىچە بولمايدۇ. شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى ئۆزى سەللانى، سەللا، مانا دوپپا دېگەنلىدەك، مانا دوپپا، مانا ئابايى، ئۆتۈك دېگەنلىدەك بۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى كىيىشكە قەتئىيچۇ بولمايدۇ. مەيلى ئۇ ئادەمنىڭكى ئۆزى كالتە ئىشتان بولسۇن، مەيلى ئۇزۇن ئىشتان بولسۇن، ئېھرام باغلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئىچكى ۋە تاشقى بارلىق كىيىملىرىنىڭ ھەممىنى سالىدۇ. يەنى قىپيالىڭاچ بولىدۇ دېگەن گەپ. قىپيالىڭاچ بولۇپ، بۇ ئادەم ئاندىن كېيىن ئىككى پارچە لاتتىنىڭكى ئۆزىنى، بۇ ئادەم مانا رىدا ۋە رىزادىن ئىبارەت بولغان بۇ ئىككى نەرسىنى مانا بىرسى بەلنىڭ ئۈستىگە، يەنە بىرسى بەلنىڭ تەكتىگە بۇنى باغلىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭكى ئىچىدىكى يېڭىدىن تىكىلگەن، مەيلى ھەر قانداق تىكىلگەن، يىپتا تىكىلىپ، پارچىلىق قىلىپ، مۇشۇنداق تىكىلگەن ھەر قانداق، مەيلى چوڭ كىيىم، كىچىك كىيىم يا ئىچ كىيىم، تاش كىيىم ياكى كوسار ياكى قالداھ نام بىلەن ئاتايلى، بۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى قەتئىي كىيىشكىچۇ بولمايدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئېھرام ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئېھرامدىن چىقىپ بولغان قەدەر مانا بۇ نەرسىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان. بۇنى قەتئىي كىيىشكىچۇ بولمايدۇ دېگەن. ئەمدى مانا ئۆتۈك دېدۇق. ئۆتۈك، يەنى يىپتا، يېڭىدا تىكىلگەن، تىكەنلىگەن نەرسە. ئانداق بولغاندىن كېيىن، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزىدە، ھازىرقى دەۋردە ئەمدى يىپتا تىكىلمەيدىغان، ئوشۇقنىڭ تۆۋىدە بولغان ناھايىتى جىق نەرسە بولۇپ كەتتى، ھەممە ئادەم بۇنى بىلىپ كەتتى. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئەگەر ئاشۇنداق بىر نەرسە بولغان بولسىمۇ، مەسىلەن، ئۆتۈكتە قونچا بار، مۇشۇنداق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئاشۇ قونچىنىڭ ھەممىنى نېمە قىلىش كېرەك؟ ئاشۇ ئوشۇقنىڭ تۆپىنى كېسىپ، مۇشۇنداقچۇ قىلىش كېرەك دەيدۇ ئۆلىمالىرىمىز. مانا ھەدىسكە ئاساسەن، بەزى ئۆلىمالىرىمىز، ياق، ئۇنداق قىلسا بولمايدۇ، ئۇنى باشقا بىر ئاياقنى ئېلىپ، ئۇنىچۇ كىيسۇن، مەسىلەن، كەش، توشەي، مەسىلەن، ئاياق كېپىش دېگەندەك، بۇنداق بىر نەرسىنى نېمە قىلسۇن، كىيسۇن دەيدۇ. شۇڭا ئېھرام باغلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز، بولۇپمۇ بىزنىڭكى ئۇيغۇرلىرىمىز، مانا ئىچكى ۋە تاشقى كىيىم، ھەر قانداق كىيىم ھەممىنى سېلىۋاتىمىز، ئادەت كىيىمنىڭ ھەممىنى سېلىۋېتىپ، شۇنىڭدەك ئۆتۈك پۆتۈك ھەممىنى سېلىپ، ئۇنىڭكى ئورنىغا ئىككى رىدا كىيىمنى كىيىپ، ئاندىن كېيىن پۇتىمىزغا مانا توشەيدىن ئىبارەت بولغان ئوشۇقنى تۆۋەن تەرىپى كېلىدىغان، ئوشۇقنى ياپمايدىغان شەكىلدىكى مانا ئاياق قېپىلارنى كىيىشىمىزچۇ كېرەك. مانا بۇنداقچۇ كىيىش كېرەك. مانا بۇنىڭغا دىققەتچۇ قىلىش كېرەك. يەنە ئۇ ئادەمنىڭكى ئۆزى، يەنى ئېھرام باغلىغان ئادەمنىڭكى ئۆزى، مانا ئېھرامنى باغلىغاندىن تارتىپ ئۆزىنىڭكى ئېھرامدىن چىققىچە بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە قانداق قىلىدۇ؟ مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا ئۇ ئادەم ئۆزىنىڭكى بەدىنىدىكى تۈكنىڭكى ھېچقانداق بىر تۈكنى ئېلىشقا، چۈشۈرۈشكە ھەمچۇ بولمايدۇ. مەسىلەن، ئۆزىنىڭكى بېشىدا بولسۇن ياكى ئۆزىنىڭ بەدىنىدە ياكى قانداق بىر يەرنىڭكى ئۆزىدە بىر تال تۈكنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئۇقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، ئېھرامنىڭكى ئىچىدە ئىكەنلىكىنى مۇشۇنداق چىقىپ كەتتى دەپ تارتىشىپ يۈرۈپ، بۇنداق قىلىشقىچۇ قەتئىيچۇ بولمايدۇ. شۇڭا بۇنىڭغا ئالاھىدە نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىش كېرەك. ئەمدى ئۇ ئادەمنىڭكى مانا ئېھرام باغلىغان ۋاقىتتىكى ئۆزىدە، مانا ئۇ ئادەم مانا سېرىق رەڭدە بويالغان ئوخشايدىغان، شۇنىڭغا ئوخشاش سېرىق كىيىم ياكى سېرىق رەڭدە بويالغان پۇرىقى بار بىر رەڭدىكى كىيىملەرنىڭكى ئۆزىنى ئېھرامدىكى ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ يەردە كىيىشكىچۇ بولمايدۇ. بۇنىڭدىن نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭدىن دىققەتچۇ قىلىش كېرەك. ئەمدى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، يەنى ئېھرام باغلىغان ۋاقىتتىكى ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭكى بېشى ۋە يۈزىنى يېپىشقا قەتئىي بولمايدۇ. مانا ئۆزىنىڭكى بېشىغا يا دوپپا كىيىپتۇ ياكى بىر نەرسە كىيىش ئارقىلىق بۇ ئادەم ئۆزىنىڭ بېشىنى يېپىپتۇ. يەنى بېشىغا مۇنداق نېمە تېگىپ قىپ، يەنى دوپپا يا شاپاق دوپپا دەيلى، ياكى چىمەن دوپپا يا قانداق بىر دوپپىنىڭكى ئۆزىنى بېشىمىزغا تېگىپلا شۇنداق كىيىشكە. ئۇنىڭدىن باشقا مانا يۈزىمىزگە، مانا يېپىپ، يۈزىمىزنى مۇنداق تەكتۈرۈپ، مۇنداق تېگىپ، مۇنداق بىر يېپىشنىڭكى ئۆزى بۇ قەتئىيچۇ بولمايدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، ئۇ دوپپا بىر نەرسە كىيىشكە بولمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، كۈنلۈك ياكى بولمايدۇ سايىۋەن باركەن، ياكى سايە دەيدىغان ئۆي ۋە ياكى بىنا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بېشىنىڭكى تۆپىدە بولغاندىن كېيىن، بېشىغا سۇگاشمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇچۇ بولىدۇ. ئەمما بېشىغا تەگكۈزۈپ بىر نەرسە كىيىشكە ياكى دوپپا، شاپاق دوپپا، ھەر قانداق بىر يىپتا تىكىلگەن ياكى يىپتا تىكىلمىگەن بىر لاتتا بولغان بولسا، بېشىمىزغا ئارتىپ، بۇنداق قىلىشقا ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ھەج، مانا تۈگىگەن ياكى ئۆمرى تۈگىگەن قەدەر بۇنداق بىر ئىشنى قىلىشقا ھەرگىزچۇ بولمايدۇ. ئەمدى يەنە بىر قىلىشقا بولمايدىغان ئىش، ئېھرام باغلاپ بولغاندىن كېيىن، خۇش پۇراق نەرسىنىڭكى ئۆزىنى قەتئىي ئىشلىتىشكە بولمايدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق، ئېھرام باغلاشنىڭكى ئالدىدا ئۇ ئادەم مانا يۇيۇنىدۇ ياكى تەرەت ئالىدۇ، يۇيۇنغان ۋاقتى ئۆزىدە. مانا ئېھرام كىيىشكە بۇرۇن مانا ئەتىر ۋە ئۇنىڭدىن باشقا پۇراقلىق بىر نەرسىنى ئىشلىتىش ئارقىلىق، مانا ئۇ ئادەمنىڭكى شۇ ئېھرام باغلاپ بولغاندىن كېيىن شۇ ۋاقىتتا ئىشلەتكەن پۇراقنىڭكى ئۆزى كېلىپ قالسىمۇ ھېچقانداق تەسىرگە ئۇچرىمايدۇ. ئۇ بولۇۋېرىدۇ. ئەمما ئېھرام باغلاپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم ياكى مىسك ياكى ئەتىر ۋە ئۇنىڭدىن باشقا يۇيۇنۇش مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پۇراقتىن ئىبارەت بولغان ياكى گۈل ياكى باشقا بىر پۇراقنىڭكى، نېمىنى، پۇراق، يەنى ئەتىر شەكلىنىڭكى ئۆزىنى تۈس ئالغان ھەر قانداق بىر ساپۇن، شامپۇان دېگەنلىدەك بۇنداق بىر نەرسىنى ئىشلىتىشكە ئېھرامدىن چىقىپ بولغان قەدەر بۇ قەتئىيچۇ بولمايدۇ. مانا بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىش كېرەك. شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا پۇراق نەرسىنى ئىشلىتىشكە بولمىغاندىن كېيىن، ئۆزىنىڭكى بېشى ۋە ئۆزىنىڭكى ساقىلىنىڭكى ھېيتمى دېگەن نەرسە بىلەن يۇيۇشقا بولمايدۇ. ئەمدى ھېيتمى دېگەن بۇ پۇراق بار، پۇرىقى بار، شۇ ئەرەبلەرنىڭكى زېمىنىدا چىقىدىغان. ھەم ئۇنىڭكى ئۆزى شۇ كىر بەدەندىكى، مۇشۇ چاچتىكى، ساقالدىكى ئاشۇنداق كىرنى ئالىدىغان بىر نەرسە ئىكەن. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا ئىشلىتىشكىچۇ بولمايدۇ. يەنى دېمەك، پۇراق بىر نەرسە ئىشلىتىشكىچۇ بولمايدۇ. يەنە شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا چېچىنى ياكى بېشىنىڭكى ئۆزىنى، ساقىلىنى ۋە بۇرۇتىنى ۋە باشقا بەدەنلەرنىڭكى ئۆزىنى ياغلاشقا ھەم بولمايدۇ. بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. مەيلى ئۇ ياغنىڭكى ئۆزى زەيتۇن ياغى بولسۇن، يەنى دېمەك، بۇ ياغنىڭكى ئۆزىدە بۇ پۇراق چىقىپ قالىدۇ. پۇراق چىقىپ قالغاندىن كېيىن بۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى مانا ئىشلىتىشكە قەتئىيچۇ بولمايدۇ. يەنە بىرسى بولغاندىن كېيىن بۇ ئادەم شۇ ئېھرام باغلىغاندىن تارتىپ ئېھرامدىن چىققان قەدەر بۇ ئادەمنىڭكى ئۆزى قۇرۇقلۇق ھايۋانلىرىنى ئوۋلاشقا، قۇرۇقلۇقتا ياشايدىغان قۇرۇقلۇق ھايۋاننىڭكى، قۇرۇقلۇق ئوۋ ھايۋانلىرىنى ئۆلتۈرۈشكە بولمايدۇ. قۇرۇقلۇق ئوۋ ھايۋانلىرى، مەسىلەن، توشقان، كېيىك دېگەنلىدەك، جەرەن دېگەنلىدەك ئاشۇنداق ھايۋانلار بار. مانا بۇ ھايۋانلارنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭكى ئۆلتۈرۈشى، شۇنىڭدەك مانا بىر ئادەم ئۇنى مەن ئوۋلايمەن دەپ يۈگۈرۈپ ئاشتاق قالغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم قولىدا ياكى كۆزىدە ياكى بېشىدا ھەر قانداق بىر يەردە ئىشارەت قىلىپ ئۇقتۇرۇپ قويۇشقا ھەم ئۇنى بىلدۈرۈپ قويۇپ، يەنى ئا يەردە پالان يەرگە كىرىپ كەتتى دەپ، مانا ھەر قانداق بىر نەرسىنى مانا ئۇنداق ئۇقتۇرۇپ قويۇش، بىلدۈرۈپ قويۇش، ئىشارەت قىلىشقا قەتئىيچۇ بولمايدۇ. مانا بۇنىڭدا نېمە قىلىش كېرەك؟ ساقلىنىشچۇ كېرەك. مانا بۇنىڭغىچۇ دىققەتچۇ قىلىش كېرەك. يەنى دېمەك، ئېھرام باغلاشتىن ئېھرام چىققان قەدەر مانا يۇقىرىدىكى مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا قۇرئانى كەرىمدە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسلىرىدە مانا بەركەتكەن نېمە ئۇ؟ قىلىش قەتئىي بولمايدۇ. ئېھرام باغلىغان ئادەمنىڭكى ئۆزى دەپ بەركەتكەن ئەھكاملاردىن ئىبارەت بولغان مانا ھۆكۈملەر. بۇنداق بىر ئىشنى قىلىپ قېلىشتىن بىز نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىزچۇ كېرەك. ئەمدى خوش، ئەمدى ئېھرام باغلىغان ۋاقىتتىكى ئۆزىدە، ئېھرامدىن چىققان قەدەر يەنە يۇقىرىقى ئىشنى قىلىشقا بولمايدىكەن. ئەمما ئەسلى ئېھرام باغلىغان ۋاقىتتىكى ئۆزىدە بولغاندىكىن ۋە ئۇنى يۇقىرى دېيىلگەن ۋە ئۇنىڭدىن تۆۋەندە دېيىلمەكچى بولغان گەپنىڭكى ئۆزى، ئىشلارنىڭكى ئۆزىنى ئەسلى قىلماسلىق كېرەك دەيدۇ. لېكىن ئىسلام دىنىمىز مانا ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭكى تەبىئىتىنىڭكى ئاجىزلىقى، ئۇ يەرنىڭكى ئۆزىدە ئۇنى قىلمىسا بولمايدىغانلىقى، زەرەر يەتكۈزۈپ قالىدىغانلىقىدىن ئىبارەت بولغان مانا مۇشۇ ئاساس سەۋەبنى كۆزدە تۇتۇپ، تۆۋەندە بىر قانچە ئىشنىڭكى ئۆزىنى ئېھرام باغلىغاندىن كېيىن ئېھرامغا چىققىچە، ئېھرامدىن چىققىچە بولغان ئارىلىقتا مانا قىلىپ قالسىما، مانا بولىدۇ دەپ ئۇنىڭغا نېمە قىلغان؟ رۇخسەتچۇ قىلغان. ئەمدى شۇنىڭكى ئىچىدە مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئېھرام باغلاپ بولغاندىن كېيىن، ئېھرامدىن چىققىچە بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا بەراغىس، يەنى چىمىن، مەسىلەن، قان يوق بولغان پاشا دېگەنلىدەك، مانا بۇنداق بىر نەرسىنى، مەسىلەن، مانا بۇنداق بىر نەرسىنىڭ ئۆزىنى چىمىن بوپتۇ، چىمەن بوپتۇ، ياكى بولمايدۇ، پاشا بوپتۇ دېگەنلىدەك بۇنداق بىر نەرسە ئۇ ئادەمگە، مەن چاقىمەن، ئانداق قىلىمەن دەپ قاپقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇنى مەن ئۆلتۈرۈشكە دۇرۇسچۇ بولىدۇ. ئۇ رۇخسەت. مانا بۇ ھېلىقى ئېھرامدىكى سىرتتىكى ۋاقىتتىمۇ ئۇ رۇخسەتتى. ئەمما بۇ ئىش ئەگەر ئېھرام باغلىغاندىن كېيىن مۇشۇنداق پاشا چېقىپ كېتىپتۇ، چىمىن ياكى چىمەنلەر ئۇ ئادەمنى مۇشۇنداق قىلىپ كېتىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇچۇ توغرا بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ جىنايەت، خاتا ئىشچۇ قىلغان بولمايدۇ. يەنە بىرسىگە ئۇ ئادەمنىڭكى ئۆزى يىلان. مەسىلەن، يىلاننىڭكى تۈرى قانداق يىلان بولسۇن، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا ئۇ ئەسلىدە يىلاننىڭكى ئۆزى ئۇ ئادەمگە زىيان قىلىدىغان، مەن ئۆلتۈرىمەن دەيدىغان بىر نەرسىنىڭكى ئۆزى شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ئۆزى ئېھرام باغلىغاندىن كېيىن، ئېھرامدىن چىققىچە بولغان ئارىلىقتا، مانا ئۇ ئادەمنىڭكى ئالدىغا ئاشۇنداق يىلان چىقىپ كەپتۇ. يەنى يىلاننىڭكى ئۆزىنى ئۆلتۈرمىسە بولمايدۇ. مانا ئۇ چاقىدۇ. يەنى چاققاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ھاياتىغا خەۋپ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر نەرسە، ياكى بولمايدۇ چايان چىقىپ كەپتۇ. ياكى چايان مانا يۈگۈرۈپ كېپتۇ، ياكى چاقىمەن دەپ، ياكى نېمە قىپتۇ. مانا ئۇ ئادەمنىڭكى ئالدىغا ياكى شاشقان چىقىپ كەپتۇ، ياكى بولمايدۇ بىر بۈرە، ياكى قاغان، ياكى سا دېگەنلىدەك ۋە ئۇنىڭدىن باشقا يىرتقۇچ ھايۋانلار، گۆشخور ھايۋانلار، مەسىلەن، ئېيىق، مەسىلەن، يولۋاس ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نېمە بار، مانا گۆشخور ئادەمگە ئېتىلىپ يەيدىغان مۇشۇنداق گۆشخور ھايۋانلار بار، يىرتقۇچ. مانا بۇنداق بىر ھايۋانلارنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە ئېتىلىپ مۇشۇنداق، مانا يەيمەن، ۋاي قىلىمەن دەپ ئېيىقتەك، يولۋاستەك مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۆلتۈرۈشكىچۇ بولىدۇ. ئۆلتۈرگەن بولسا ئۇ ئادەم خاتا ئىشنىچۇ قىلمىغان بولچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى شۇنىڭدەك بۇ ئادەمنىڭكى ئۆزى، لېكىن ئۇ ھايۋانلارنىڭكى تۇخۇملىرىنى يەنە سۇندۇرۇشقا ھەم بولمايدۇ. مەسىلەن، ئۇ ھايۋانلارنىڭكى، مەسىلەن، كېيىك، جەرەن ياكى بولمايدۇ، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئوۋلايدىغان مۇشۇنداق ھايۋانلار باركەن. ئۇ ھايۋانلارنىڭكى ئۆزىنىڭكى تۇخۇملىرى باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۆزىنى نېمە قىلىشقا بولىدۇ؟ ئوۋلاشقىچۇ بولىدۇ. مەسىلەن، ئۇ ھايۋانلارنىڭكى، مەسىلەن، تۇخۇم چىقىرىدىغان ھايۋانلار باركەن، سايت، مانا ئوۋ ھايۋانلىرى دەيدۇ. مەسىلەن، جىگدىچۈك ۋە ئۇنىڭدىن باشقا گۆشى يېيىلىدىغان مۇشۇنداق ئوۋ، ئۇچقۇچ، ئۇچ ھايۋانلىرى بار، يەنى ئۇچقۇچ. ئۇنىڭكى مانا تۇخۇملىرىنى ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلىرىنىڭكى ئۆزىنى بۇنى چېقىشقا، سۇندۇرۇۋېتىشقا ئۇ قەتئىيچۇ بولمايدۇ. شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى ئۆزى يەنە ھەرەمنىڭكى ئىچىدە، ھەرەمنىڭ ئىچىگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھەرەمنىڭكى ئىچىدىكى دەرەخلەرنىڭكى ئۆزىنى كېسىشقا، سۇندۇرۇشقا، ئۇنى يۇلۇپ ئېلىۋېتىشقا قەتئىيچۇ بولمايدۇ. مانا بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىش كېرەك. ئەمدى ھەرەمنىڭكى ھۇدۇدى. ھەممىمىزگە مەلۇم. ئەسلى بەيتۇللا، بەيتۇللا دېگەن تۆت چارسى ئۆيەمىزگە قاپقارا ئەنە. بۇ ھەرەمنىڭكى، ئەسلى ھەرەمنىڭكى مانا ئۆرپ-ئادەتلىك نېمە قىلغان ۋاقتىمىزدا شۇ ھەرەم مەسچىتى دېگەن گەپ، ھازىر ئۆرپ-ئادەتتە شۇ تۆت چارسى بەيتۇللانىڭكى ئەتراپى ھازىر مەسچىت شەكىل ئالغان ئايانىڭكى ئۆزىنى بۇ ھەرەمنىڭ مەسچىتى دەپ ئاتىلىدۇ. ئەمدى بۇ ھەرەمنىڭكى مۇشۇنداق ئاش جايلارنىڭكى ئۆزىنىڭكى ناھايىتى ئۇلۇغ بولۇشى بۇ بەيتۇللانىڭكى سەۋەبىدىن. ئېھرامنى ئاشۇنداق يۈز نەچچە كىلومېتىر يىراق يەردىن ئاشۇنداق باغلاشنىڭكى سەۋەبى ما ھەرەمدىن ئىبارەت بولغان، ما بەيتۇللانىڭكى ھۆرمىتىنى قىلىشتىن ئىبارەت بولغان بۇنى ئاساس ئۈچۈن مەقسەت قىلىش. ئانداق بولغاندىن كېيىن بۇ كەبىنىڭكى ئەتراپىدا مانا دىنىمىزدا مانا بەكىتىلگەن، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەكەتكەن ھەرەمنىڭكى ھۇدۇدى دەيدىغان بىر نېمە بار، چېگرا بار. مانا بۇ كەبە بولغان بولسا، كەبىنىڭكى مۇشۇ چەمبەر چاس، يەنى چەمبەر شەكىلدىكى مۇشۇ رايوننىڭكى ئۆزىنى ھەممىنى ھەرەم دەپ بۇ سىزىق چېگرىچۇ بەكىتىلگەن. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بۇ سىزىقنىڭكى ئىچى، مۇشۇ ھەرەم كەلگەن، مۇشۇنىڭ ھەممىسى ھەرەم بولىدۇ. مانا بۇ ھەرەم بولىدۇ. ئەمما بۇنىڭكى ئىچى، بۇنىڭكى ھەرەمنىڭكى سىرتى بار. سىرتىدىن، مەسىلەن، مىقات. مىقات مانا بەش ئەتراپىدا مىقاتچۇ بەكىتىلىدۇ. بۇ مىقاتنىڭكى ئىچى، ھەرەمنىڭكى سىرتى بۇ يەنى ھىل. مانا بۇ ئىككىسىنىڭ ئارىلىقىنى ھىل دەيمىز. بۇ ھەرەمنىڭكى سىرتى بولغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەرەمنىڭكى سىرتىدىكى، مەسىلەن، دەرەخ، قانداق بىر نەرسىنى ئېھتىياجىغا ئاساسەن، مەيلى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنى يۇلامدۇ، كېسەمدۇ ياكى ئۇنى ئىشلىتەمدۇ كېسىپ، ئۇ ئۆزىنىڭ ئىشى. ئەمما ما ھەرەمنىڭكى ئىچى، ھۇدۇدىدىكى ئاشۇنداق دەل-دەرەخ، مېۋىسىز ئاشۇنداق دەل-دەرەخ بولغان بولسا، مانا ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى قەتئىي يۇلۇشقا، مانا قەتئىي يۇلۇشقا قەتئىيچۇ دۇرۇسچۇ بولمايدۇ. بۇنىڭغا دىققەتچۇ قىلىش كېرەك. ئەمما ئۇ ھەرەمنىڭكى ئىچىدىكى بۇ ھېلىقى دەرەخنىڭكى ئۆزىنىڭكى، دەرەخنىڭكى ئۆزى. مەسىلەن، ئۇ ئادەم شۇ ھەرەمنىڭكى كۆكەتىمەن ياكى ئۇنى ياخشى قىلىمەن دېگەن بىر ئاساستا ئۇنىچۇ مۇنداق قىلغان بولسا ئۇ بولىدۇ. ئەمما شۇ دەرەخنىڭكى ئىچىدە، ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى دەرەخنىڭكى ئىچىدە كەلسە-كەلمەس دەرەخنىڭكى ئۆزىنى كېسىش ئۇ بولمايدۇ. ئەمما بۇنى تېخىمۇ كۆكەتىمەن، بۇنى تېخىمۇ چىرايلىق قىلىمەن دېگەن ئىسلاھات، بۇنى ياخشىلاش مەقسىتىدە مانا ھازىرقى ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۇنداق قىلساق بولىدۇ. چۈنكى بۇ دەرەخنى كېسىۋېتىش، ئۇ يەردىكى ئوت-چۆپلەرنى يۇلۇۋېتىشنىڭكى ئۆزى، مانا بۇ يەردە قۇرغاقچىلىق، ئۇ يەردىكى ھېلىقى ئادەمنىڭكى ھېچقانداق بىر يېشىللىق بولمىغان بولسا، نەپرىتىنى كەلتۈرۈپ چىقىدىغان نەرسە. ئىسلام دىنىمىز ئاساسەن ئىنسانلار ياشىسۇن يا ياشىمىسۇن، يەر شارىنىڭكى ئۆزىنى تەمىر قىلىشتىن ئىبارەت بولغان، بۇنىڭغا بۇرۇيدۇ. تەمىر قىلىشنىڭكى بىر ئاساس نېمىسى، ئۇنى نېمە قىلىش؟ ئاۋاتلاشتۇرۇش. ئاۋاتلاشنىڭ ئاساس مەقسىتى ئۇ يەر يېشىللىق ئەكېلىش. دەل-دەرەخ، مېۋە-چېۋە، ئوت-ياش، زىرائەت بىر نەرسە بولغان بولسا، ئۇ يەردە يېشىللىق بولىدۇ. يېشىللىق بولغاندىن كېيىن بۇ يەردە مانا جانلىقلارنىڭكى ئۆزى ئۇ يەردە كېلىپچۇ ياشايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەرەمنىڭكى ھۆرمىتىنى مانا ساقلاش ئۈچۈن ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدىكى ئاشۇنداق كەلسە-كەلمەس، ئاشۇنداق دەرەخ، ئوت-ياشلارنىڭكى ئۆزىنى بۇ يەردە يۇلۇپ ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. ئەمما ھازىر ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىدە ئادەملەر ياشايدىغان بولۇپ كەتتى. ئامال بار، ئەگەر ئاشۇنداق ئۆزلۈكىدىن ئۆسكەن، ئاشۇنداق بىر نەرسە بولسا، ئامال بار، بۇنى چېقىلماسلىق كېرەك. ئەمما بۇنىڭكى ئىسلاھات ئېلىپ بېرىپ، بۇنى تېخىمۇ ياخشىلىق قىلىمەن، ئوبدانلىق قىلىمەن، بۇ يا يولغا چىقىپ قالدى، يا ئانداق بولۇپ قالدى، مانداق بولۇپ قالدى دېگەن ئاساستا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئورنىغا مانى قىلىمەن ياكى بۇنى ئاياغ يۆتكەيمەن دېگەن ئاساستا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى، ئۇنى كەسسەك ياكى ئۇنى يۇلساق ياكى ئۇنى شېخىنى يىرىپ مۇنداق بىر ئىشلەتسەك بولىدۇ. ھە، بىكاردىن بىكار. ئۇنى ئاپىرىپ، ئۇنى كېسىپ، ئۇنىڭكى ئوت-چۆپلىرىنى ھەممىنى يۇلۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى قاقاس ھالەتكە ئەكىرىپ، ئۇ چاغنى قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزى توغرىچۇ بولمايدۇ. مانا بۇنىڭغا قەتئىي دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. بولۇپمۇ ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدىكى ئوت-ياش ۋە دەرەخلەرنى كېسىپ، ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. بۇنىڭغا دىققەتچۇ قىلىش كېرەك. ئەمدى يەنە بىرسى، ئېھرام باغلىغان ئادەمنىڭكى ئۆزى بېلىقلارنىڭكى ئۆزىنى ئوۋلاشقا بولىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئېھرام باغلىغان ۋاقتى ئۆزىنى تارتىپ، تا ئېھرامدىن چىققانغا قەدەر ئۇ ئادەم، مەسىلەن، دېڭىز ياكى كۆل باركەن ئارىلىقتا دەيلى. ھازىرقى ۋاقىتنىڭكى ئۆزىدە مەدىنە بىلەن، مەسىلەن، مەككىنىڭكى ئارىلىقىدا كۆل بولۇشى مۇمكىن. ياكى باشقا بىر يەردىن كەلسەك، باشقا بىر مىقاتلاردىن ئۇ يەردە بىر كۆل ياكى بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ يەردە بىر بېلىق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ياكى بولمايدۇ بىز ئېھراملىق ھالەتتە تۇرۇپ يا قىزىل دېڭىزغا مۇنداق بېرىپ قالغان بولسا، ئېھراملىق ھالەتتە ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بېلىقنى تۇتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇتۇپ يەپ ئۇ چاغ قىلساق، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇس بولىدۇ. شۇنىڭدەك ئېھرام باغلىغان ئادەمنىڭ ئۆزى ئېھراملىق ھالەتتە تۇرۇپ، مەسىلەن، ئۆي ھايۋانلىرىنىڭكى ئۆزىنى بوغۇزلاشقىچۇ بولىدۇ. مەسىلەن، تۆگە، كالا، قوي، توخا، غاز دېگەنلىدەك مۇنداق بىر ھالال بىر نەرسىنىڭكى ئۆزىنى بوغۇزلاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ھېسىچۇ بولمايدۇ. پەقەت ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئېھرام باغلىغان ھالەتنىڭكى ئۆزىدە، ئۇ ئادەمنىڭكى ئۆزى قىلمايدىغانلىقىنىڭكى قەتئىي بولمايدىغان ئۆزى، مانا ئۇ ئادەمگە نىسبەتەن ئوۋ ھايۋانلىرى بار. يەنى ئوۋ ھايۋانلىرى دېگەن بۇ ئادەمنىڭكى، يەنى بىر ئۆيدە ياشىمايدۇ، يەنى جاڭگالدا ياشايدىغان مۇشۇنداق ھايۋانلار. بۇنى ئوۋلاشقا، مانا ئىشارەت قىلىپ ئۇقتۇرۇپ قويۇشقا، بىلدۈرۈپ قويۇشقا، ياردەم بېرىشكە قەتئىيچۇ بولمايدۇ. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئېھراملىق ۋاقتىنىڭ ئۆزىدە دۇرۇس بولغان يەنە بىر قانچە ئىشلار بار. بۇنىڭ ئىچىدە ئۇ ئادەم ئېھرام باغلاپ بولغاندىن كېيىن چىققۇچە بولغان ئارىلىقتا ئۇ ئادەم غۇسۇل قىلسا يۇيۇنسىچۇ بولىدۇ. ئۇ دۇرۇس. مانا ئۇ ئادەم ئەسلى بىر قانچە كۈن كېتىدۇ. بىر قانچە كۈن كەتكەندە بولۇپمۇ مەسىلەن ئىسسىق ياكى ئەتىياز ياكى كۈز ۋاقتىنىڭكى ئۆزىدە بېرىپ قالساق، ئۇ يەرنىڭ ھاۋاسى ئىسسىق. ئىسسىق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە داۋاملىق يۇيۇپ، كۈندە يۇيۇنۇپ تۇرمىسا بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن يۇيۇنۇشنىڭكى ئۆزى بۇ دۇرۇس. يۇيۇنغان ۋاقتىنىڭكى ئۆزىدە، مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە پۇرايدىغان بىر سابۇن ياكى شامپۇن ئاندىن ئىبارەت بولغان بۇنداق بىر نەرسىلەرنى ئىشلەتكۈچى بولمايدۇ. مانا بۇ پاكىزلىق بولغاندىن كېيىن داۋاملىق يۇيۇنۇپ تۇرۇش كېرەك. داۋاملىق يۇيۇنۇپ پاكىزلىقچۇ بولۇشچۇ كېرەك. بۇ دۇرۇس. يەنە بىرسىگە ئۇ ئادەم مانا يۇيۇنغان ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭ ئايرىم ئۆيى بولغان بولسا ئۇ بولىدۇ. ياكى بولمايدۇ ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە، مەسىلەن، مۇنچا باركەن. مۇنچا ئادەم كىرىدىغان ئوپچا ياكى ئايرىم-ئايرىم مۇنچىخانا باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم مۇنچىغا كىرىپ، مانا يۇيۇنۇپ چىقسا، ئۇ نېمە ئۇ دۇرۇس. مانا ئۇ، مەسىلەن، دېڭىزغا چۈشۈپتۇ ياكى، مانا ئۇ دۇرۇس بولىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئېھرام باغلىغان ۋاقتى ئۆزى چىقىپ بولغان قەدەر، مەسىلەن، ئۆي بىلەن ياكى مۇشۇ كۈنلۈكى بىلەن ياكى مۇشۇ باشقا، مەسىلەن، كاژۋا دەيمىز. مانا بۇ ھېلىقى تۆگىنىڭكى ئۈستىگە مۇنداق ئۆيدەك بىر نەرسە قىلىپ قالغان. مانا بۇنداق نەرسە بىلەن ئۇ ئادەم سايىلىسا ئۇ دۇرۇس. مەسىلەن، ئۆيگە كىرىپتۇ، ئېگىز بىنانىڭ ئارقا بوپتۇ، يا دەرەخنىڭكى تەكلىكىگە ئولتۇرۇپتۇ دەيلى. ياكى بولمايدۇ، باشقا بىر كۈنلۈكنى بېشىغا تۇتۇپ مېڭىپتۇ. ئۇ كۈنلۈكنىڭ ئۆزى بېشىغا تېگىپ قالماسلىق، تۈككىچۇ تېگىپ قالماسلىق كېرەك. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق سايىداپ ئاشۇنداق قىلسا، ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمدى ئۇ ئادەمگە مۇشۇ يىپتا تىكىلگەن نەرسىنىڭكى بىرسى ئېھرامنى باغلاپ، ئېھرامدىن چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە پەقەت بىر خىل ئىش دۇرۇس. ئۇ قاۋۇ، مانا پۇل ۋە پاسپورت دېگەنلىدەك بىر نەرسىنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى يېنىغا ساقلاش ئۈچۈن، مانا بەل چانتىسىدىن ئىبارەت بولغان، پۇل چانتىسىدىن، يەنى پۇل سومكىسىدىن ئىبارەت بولغان كىچىك سومكىلارنىڭكى ئۆزىنى بالىغا چىگىش ئارقىلىق، مەيلى ئۇ بۇ نەرسىنىڭ ئۆزى يىپتا تىكىلسۇن، يا خۇرۇمدا تىكىلسۇن، ياكى رەختتە تىكىلسۇن، مەيلى ماشىنىدا تىكىلسۇن، ياكى قولدا تىكىلسۇن، شۇ نەرسىنىڭكى ئۆزىنى پەقەت شۇ پۇلنى ساقلاش ۋە ئۆزىگە مۇھىم بولغان نەرسىلەرنىڭكى ئۆزىنى ساقلاش ئۈچۈن ئۇ ئادەم بېلىگە چىگىپ، ئۆزىگە ئىشلىتىپ، مۇنداق قىلغان بولسا، ئۇ نېمە، ئۇ دۇرۇس بولغان بولىدۇ. مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە، مەسىلەن، تېلېفون ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلەرنىڭكى ئۆزى، مانا نېمە ئۇ، ساقلىمىساق شۇ يەرگىچۇ بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئىسلام دىنىمىز بۇنىڭغا نېمە قىلدى؟ ئۇ ئادەملەرنىڭكى، يەنى ئېھرام باغلىغان ۋاقتىنىڭ ئۆزىدە چىققۇچە بولغان ئارىلىق بۇ ئېھتىياج بولغاندىن كېيىن، بۇ ئېھتىياج زۆرۈر. زۆرۈر بولغاندىن كېيىن، بۇ ئۆزىنىڭكى پۇل مېلىنى ۋە ئۆزىنىڭكى مۈلكى مۇھىم بولغان نەرسە ساقلاش ئۇ ئادەمگە نىسبەتەن ناھايىتى نېمە ئۇ؟ مانا مۇھىم. مۇھىم بولغاندىن كېيىن بۇ يەردە زۆرۈر بولغاندىن كېيىن زۆرۈراتنىڭكى ئۆزى، مانا يېڭىدىن تىكىلگەن نەرسىنى ئىشلىتىش قەتئىي بولمايدۇ دېگەن بۇ مەنھىياتنىڭكى ئۆزى نېمە قىلغان بولدى؟ ئۇ يەردە دۇرۇسچۇ قىلغان بولدى. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا ئەگەر ئۇ ئادەم شۇ ئېھرام باغلاپ، ئاشۇ ئېھرامدىن چىققۇچە بولغان ئارىلىقتا، نەئۇزۇبىللا، ئۇرۇشۇپ كەپتۇ. ئۇرۇشۇپ قالغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە يا كاپىرلارنىڭ ئۈستىگە باستۇرۇپ كىرىپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ، مەن ئېھرامنىڭ ئىچىدە مەن ئۇرۇشسام بولمايتتى دېمەستىن، ئۇ ئادەم ئاشۇنداق بىر ئىشلار مېنى يۈز بېرىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ دۈشمەنلەر بىلەن ئۇ چاغدا ئۇرۇشسا، ئۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. بۇ دۇرۇس، بۇنىڭدا ئۇ خاتا ئىشچۇ ئەمەس. تاسادىپىي ئاشۇنداق ئىش بولۇپ كەپتۇ. يەنى بۇ ئىسلامىي دۆلەتنىڭكى ئۆزىنى، شۇ مۇقەددەس جاينىڭكى ئۆزىنى، مانا ئۇنى باسىمەن، ئۇنى ۋەيران قىلىمەن، يا قىلىمەن دەپ كاپىرلار ياكى ناسارالارنىڭكى ئۆزى مۇشۇنداق ھۇجۇم قىلىپ ئاشۇنداق قىلغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا قارشى ئېھراملىق ھالەتتە مانا ئۇرۇش قىلسا، ئۇ نېمە، ئۇ دۇرۇس. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى مانا مۇشۇنداق ئېھرام باغلىدى. ئېھرام باغلىغان قەدەر، ئېھرامدىن چىققان قەدەر مۇشۇ ئىشنى، بەزى ئىشلارنى ئاشۇنداق قىلىشقا بولىدۇ، بەزى ئىشلارنى قىلىشقىچۇ بولمايدۇ. شۇ ئادەم شۇ ئېھرام باغلىغاندىن تارتىپ مۇشۇ ئىشنى قىلىش ۋە بەزى ئىشلارنى قىلماسلىق بولغاندىكىن، بۇ ئادەم داۋاملىق لەببەيك ئاللاھۇممە لەببەيك، لەببەيك لا شەرىكە لەكە لەببەيك، ئىننەل ھەمدە ۋەن نىئمەتە لەكە ۋەل مۇلك لا شەرىكە لەك دېگەن مۇشۇ زىكىر تەسبىھنىڭكى ئۆزىنى داۋاملىق ئېيتىدۇ. مەيلى ئۇ ئادەم ئۈستۈنگە چىقسۇن، مەيلى پەسكە چۈشسۇن ياكى بىر جامائەتكە، ئۇلاقلىق جامائەتكە ئۇچرىشىپ قالسۇن، يا ئەتىگەندە بولسۇن، يا ئاخشامدا بولسۇن، يا نامازنىڭ ئارقىسىدا بولسۇن، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزى يالغۇز ياكى جامائەتلەر بىلەن ياكى بىر قانچە ئادەم بىلەن مانا بۇ زىكىر تەسبىھنى ناھايىتى رىتىملىق، چىرايلىق بىر شەكىلدە ناھايىتى جىق دېيىش كېرەك. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇ تەلبىيەنىڭ ئۆزى ئالدىنقى دەرسىمدە دېيىلدى. شەيتانغا، بىرىنچى شەيتانغا شۇ 10-كۈننىڭكى ئۆزىدە تاش ئاتقان ۋاقىتنىڭ ئۆزى توختىتىدۇ. بۇنىڭ بىلەن تەلبىيە شۇ يەردە توختايدۇ. شۇڭغۇچىلىك ئارىلىقتا ئاشۇ ئېھرام باغلاشتىن شۇ ھەجنىڭكى 10-كۈنى شەيتانغا تاش ئاتقانغا قەدەر بۇ ئادەم تەلبىيەنى داۋاملىق ئېيتىدۇ. ھەر قانداق بىر يېڭىلىق، ھەر قانداق بىر ئىشتا، مانا يېڭىدىن يېڭىدىن ئېگىز پەس ياكى بىر جامائەت ياكى كارۋان مۇشۇنداق بىر ئىشتا مانا ئۇچرىشىپ تۇرغان ۋاقتى يا ناماز ئوقۇپتۇ ياكى نېمە بوپتۇ، داۋاملىق بۇنى بىكار تۇرماي ئاشكارا ئوقۇش. ئەمدى مەخپىي ئوقۇسىمۇ بولىدۇ، لېكىن ئالدىنقى دەرسىمىزدە دېگىنىمىزدەك بۇنى ئاشكارا ئوقۇغىنىمىز نېمە ئۇ؟ ناھايىتى ئەپزەل. بولسا بۇنى جامائەت شەكلىدە ناھايىتى چىرايلىق، ئاۋازىنى چىرايلىق چىقىرىپ، بەك ۋارقىراپ، جارقىراپمۇ قىلماي، ناھايىتى راھەت، ئوبدان، ناھايىتى بىر چىرايلىق بىر شەكىلدە ئوقۇساق، بۇ تېخىمۇ ئەپزەل بولىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز، مانا ئېھرام باغلىغان ئادەم، ئېھرام باغلاپ بولغاندىن كېيىن، ئېھرامدىن چىققۇچە بولغان ئارىلىقتا نېمىنى قىلىش ۋە نېمىنى قىلماسلىق. مەيلى ئۇ ئادەم، مەيلى ئۆمرە قىلسۇن، مەيلى ھەج قىلسۇن، ھەج قىران قىلسۇن، يا ھەج ئىپرات قىلسۇن، ياكى ھەج تەمەتتۇ قىلسۇن، قانداق بىر ھەجنى قىلسۇن، يا ئۆمرە قىلسۇن، مانا مۇشۇ ئىشقا مانا دىققەت قىلىش كېرەك، قىلماي، قىلمىسا، قىلىشقا بولمايدىغان ئىشنى، مانا بەزى ئىشلارنى قىلسىچۇ بولىدۇ. مانا بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچىلىك بولسۇن. يەنە بىر قاتار مانا كۆرۈشكۈچىلەر ھەر بىرلىرىنى مانا ئاللاغا ئامانەت قىلدۇق. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.